پوے۔ NIT کیڑھے لفظاں دا معنی ہے؟ میں ݙسیندا پیاں تہاکوں۔ میݙی ڳالھ کن غور کریسو۔ اوئے توجہ کرو اللہ دے بندے، ویڈیو سکرول نہیں کرݨی۔ میں تہاکوں ݙسیندا پیاں NFT دا مخفف۔ جے ایں دنیا تے لائقی جیندے، ٹھڳ بکھ نہ مرسن۔ ایندا معنی ہے۔ تہاکوں اللہ دے بندے، تہاکوں ایں ڳالھ دا ہی پتہ کائنی۔ تساں تنگ وچ ٻیٹھے ہوے بھئی ملک اویس ݙسے۔ چلو ٻیٹھے ہوے تے ہݨ سݨ گھدا وے۔ آؤ سئیں، ایندا معنی۔ انشاءاللہ تساں شاہ سارے جیوو۔ والسلام۔